مون دا عربو نفرت نکو مون دا عربو نفرت نکو الله دی نکی دا جرت نکو خود سعودیانو مون صفت نکو دا غلامانو محبت نکو دیری گیلی پزل پراتی لرم دیری گیلی پزل پراتی لرم لکه سکروٹی تک سری لرم پا سعودی و عربی کی فرق تی لکه انگی و سویلی کی فرق تی پا سعودی او عربی کی فرق تی لکه انگی و سویلی کی فرق تی او کاتا عرب شیم بی ادبی بانکی او که تو عرب شم بی ادبی با نکه دا بیت الله بی حرمتی با نکه تو پا خندک کی مارکیتون جوڑه تامی دا بدر چهره مسخه کرلا تو پا اوهد کی بیا گروندون جوڑه تامی دا قدر چهره مسخه کرلا بس دا ادب دی چی پا اترو بیت الله وینزی پا دی خادم شوی بس چی تو شاعر الله وینزی شرمی گیلو چی یهودنی کبی پاکی پریدی او دا پمنی کوی حجاب کی پٹی ہیری پریدی خولی دا غزاری خری و زنگنی کوی اسلام مرکز تا ہجڑاتو مخایا غیرتی خوری تا نرتو بخایا گورا پا دیزے سلیما ظلم دے ٹرم تا پا دی خورا گڑا ظلم دے بیا دا سروزر و لاکر ٹرم تا چے خادم داد نور سیوا ظلم دے گورا پا دیزے سلیما ظلم دے ٹرم تا پا دی خورا گڑا ظلم دے بیا دا سروزر و لاکر ٹرم تا چے خادم داد لاسیوا ظلم دے پا پنزوس ملکی وائیڈ ہاؤس سرکور نجوڑے پا پنزوس ملکی وائیڈ ہاؤس سرکور نجوڑے دا دی شیسترگو دا دی کور بیا دب دمک کمیگی پا پنزوس ملکی وائیڈ ہاؤس سرا کور نجوڑے دا دی شیسترگو دا دی کور بیا دب دمک کمیگی زما خادم بیت اللہ ٹول پا بیلڈنگونو پٹکو ولی پا دی با بیت اللہ نا بیا سنک کمیگی دی پا دی پیگی بیت اللہ نا دیوالو نا توکی دی پا دی پیگی بیت اللہ نا دیوالو نا توکی حجر اسوان بن کیو زمون دا خلو ماسکو نا توکی دی پا دب نا پس پا دی پیگی چی دا سرو سرو مالو نا توکی زما عدد تا دی بدعات وائی خپل جہالت تا محبت وائی دی دا اسلام دا شعائر ورانوی مالا دی دغی تا جورت وائی داستا سیکورتی چی روزی سر شپیلیانی وحی داستا سیکورتی چی روزی سر شپیلیانی وحی و چی دی مکی تاور کی دن نخل گانی وحی خودی دی وسرا کی دا تاور با دی توتی را غرزم و خادیم اسم شگینی تا با ام دا دی را غرزم مرکز عالم پوری خندا مکوا مرکز عالم پوری خندا مکوا وسط عالم پوری خندا مکوا اصل عالم پوری خندا مکوا مڑا جم پوری خندا مکوا دیتا خو رب دا امن کور ویلے دیتا خو رب دا امن خار ویلے نو بیا کرونا دلتا کی چر ترازی